اڙي هي ڇا آهي؟ چڍي! گهڻا ڀيرا گهر واري کي جهليو آ، منهنجا رومال ٻارن جون چڍيون الڳ رکندي ڪر، پر مڙي ئي ڪانه ٿي. هاڻ ڏس، رومال جي چڪر ۾ چڍي کڻي هلي آيو آهيان. ڌوتل به آهي الا نه. ٺيڪ آ. اڙي ڇا ٿيو ڦتو؟ ڪجهه نه ريجس آ ريجس. ريجس اٿئي ته گڏهه ڪجهه وٺين ڇو نٿو؟ ڇا وٺان، ڪلهه ئي اڃا پنجين لکين جو پلاٽ ورتو آ، هيڏي مڪان جو سودو پيو ٿو هلي، هڪ دڪان ورتو آ، ٻيو ڇا وٺان؟ اڙي گڏهه، دڪان ۽ پلاٽ وٺڻ سان ريجس لهندي آ ڇا؟ اڙي ڪجهه دوا دارون وٺ، دوا دارون ورتي اٿئي؟ دوا دارون؟ دوا ۽ دارون ٻئي گڏ ملائي پيئڻا آهن ڇا؟ اڙي گڏهه، دوا دارون معنيٰ دوا دوا، گوليون گوليون، گوليون ورتيون اٿئي؟ گوليون مان ڪاڏي ڪندم، مون وٽ بندوق ٿوري آ، ائين ئي ٻڏي مرڻ. اڙي گڏهه گوليون معنيٰ ڊاڪٽر ڏي وئين ڪي نه، انهي ڪجهه لکي ڏنئي ڪي نه؟ اڇا ها انهي ته لکي ڏنئي مون کي دوائون هڪ پني ۾ لکي ڏنئي ٻه سئو روپيه ورتئين، اهو پنو کڻي آيم، وڪوڙي وڪوڙي کير ۾ وجهي پيم، پر رجس اونهي جو اونهي ئي آ. وڃانس ٿو مان ڊاڪٽر ڏي، 200 روپيا سڄا ورتا اٿئي ڪوئي فائدو؟ اڙي گڏهه رجس دوائون بازارون وٺي ڪري پيبيون ته رجس لهندي آ، ائين لهندي آ پنو وڪوڙي پي وئين تون ته باقي پني ۾ ڪيئن دوائون لکي ڏني پئسا ڇا جا ورتئين؟ اڙي گڏهه پئسا ورتئين ته مطلب دوائون لکي ڏني اهي بازاران وٺي پيئندي ته لهندء ائين ڇا؟ ها ها ائين تڏهن به 200 وٺي ورتئين وڃانس ٿو مان سڀاڻي. ڊاڪٽر ويٺو آهين ڇا؟ ها ها ويٺو آهيان، ڪير آهين؟ ڊاڪٽر ڀتو. اچ اچ اچ، ڇا ٿيو؟ ڊاڪٽر پاڻي پيئان ٿو ته سڌو پيٽ ۾ هليو ٿو وڃي. پاڻي پيئين ٿو ته سڌو پيٽ ۾؟ ها ڊاڪٽر سڌو پيٽ ۾ ٿو هليو وڃي. اڙي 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 هي ته ڏاڍي سيريس بيماري ٿي لڳي. هڪ ايڪسري لکي ڏيان ٿو، اها ايڪسري ڪرائي ۽ سڀاڻي رپورٽ اچي ڏيکارجانء. ٺيڪ آ ڊاڪٽر گهڻا پئسا لڳندا؟ لڳندا پنج ست سو. ٺيڪ آ ٺيڪ آ ڊاڪٽر صاحب هي ايڪسري آندي ته مان ڏسو. ها ڏيکار ايڪسري هي ته ٺيڪ اٿئي بلڪل. ڇا پرابلم آ توکي ڪهڙي بيماري اٿئي؟ ڪلهه جو ٻڌايومانء ڊاڪٽر پاڻي پيان ٿو سڌو پيٽ ۾ هليو ٿو وڃي. پاڻي پيٽ ۾ ته گڏهه ٻيو ڪيڏي ويندو پيٽ ۾ ته ويندو آهي پاڻي پيٽ ۾ ويندو آهي ها ها پيٽ ۾ ويندو آهي تو باقي هيڏو خرچ ڇو ڪرايو مون کان تان اڙي مون کي ڪهڙو پتو توکي ڪهڙي بيماري آهي تون ڪلهه هن ڪرسي تي ويٺي آهين ڇا ها هن تي ها ته هن پاسي وارو ڪن منهنجو ٻوڙو آهي مان ٺيڪ سان ٻڌو نه هوندو تنهنجو اڇا ته خرچ منهنجو ته بابا خرچ بيماري توکي آهي ته خرچ مان ڪندم ڇا جئي جهوليلال.